غربت افلاس اور بیروزگاری اور تنگ دستی کے علاوہ یہ جو امراض ہیں دونوں باپ بیٹی کے یہ ایک اضافی بوجھ ہے ان کے اوپر اور ایک اضافی ایک ٹینشن سا ماحول بنا ہوا ہے ان کے گھر میں. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین. آج میں موجود ہوں بنو کے علاقے زرگر ماما خیل میں اور اس گھر میں دو بڑے بڑے مریض موجود ہیں. ایک باپ ہے اور ایک اس کی بیٹی ہے. باپ جو ہے وہ کینسر کے موذی مرض میں مبتلا ہے اور بیٹی جو ہے وہ گردے کی پتھری کے مرض میں مبتلا ہے جس کے لیے ڈاکٹر نے آپریشن سجیسٹ کیا ہے کیونکہ پتھری جو ہے وہ ذرا بڑے سائز کی ہے. تو آئیے ہم ان سے ملتے ہیں اور ان سے بات کرتے ہیں. غربت افلاس اور بیروزگاری اور تنگ دستی کے علاوہ یہ جو امراض ہیں دونوں باپ بیٹی کے یہ ایک اضافی بوجھ ہے ان کے اوپر اور ایک اضافی ایک ٹینشن سا ماحول بنا ہوا ہے ان کے گھر میں. تو آئیے ہم ان سے بات کرتے ہیں کہ انہوں نے ہم سے رابطہ کیا کیوں کیا. جی صاحب السلام علیکم. وعلیکم السلام. شاہس اوشا کے شاہ سپوزیشن تھا پوزیشن داغا دائچہ ہے جسے پیالی اس میں دو اب لاؤ رہے ہو سے رات لاؤ ڈاکٹر تھا شاہتت تلائیشے بار دا سے ساری اس سارا پتاکلیپ تلاؤں شاہ میں دے ایک سرے تک شنہ اولا داغا ٹی وی ایک سرہ میں انہوں ہو شلا کہنے داغا بھی تخت شلا میں نے خیال کہ میں یہ انہوں نے میرا دا ٹی وی ایک سرے تنگ دا دیکھا کر میں نے خیال کہ امرجنسی تے انہوں نے لیر میں کر نا خو آجی سے بے دیمرا سے ایک نوی چے دے سر اتلی وقت پدا زون بندے پدا بھی موریش ہے وہ ضعیف زون بندے پہ تو چہرے اتلائش ہے بس خود سے میں کہی ہوا نہیں جا بڑا تھا وقت تو پخ پر زون بندے رہا ہے صحیح او الودینا دے نشتا بچیو نا زمن نا سی نا پا پینزن جا ماس سکول بھی آئے اگایو دا اگایو دا اگایو دا اگایو دا تلا سلا رہتا زمن جل چار مار کوا خوالا زبان رسلا چار مار خریب چل سک پکاو سی پینڈیر دا سکول چھٹیو نا رہتا لگا پرچے تیرے دینے لازے بستے لکے دی شاہ ایس ماما کا تو لکا داغا تو چکی مراز دا اللہ پاک تا شفا دے رکو لکا دا کلا نا دا دا سن دا سن دا دا سن دو آزار نا لکا دوے بھی شکولا دے شل چت دا سے دا سن و دا کل مہر بندر یستلی دی و دا موتا ہے اوڑے دکلا واقع درے دلام بلے تو تا دا بیگ چلا گی دلا دا دا کلا نا لگی دلا دا دا جسن دا در نمتا لگی دلا دا بی دا دوی ویش کولا تو دا سے پناس شو شے رہو اے دا میں پناس شو شے رہو اے دا خرچا کلا چاہتا سوال کوا کلا چاہتا سوال کوا میں دا بیگ اتار کوا شا اے وہ نیرا ممالی امداز دادے کلاسک دا کت مکت روکو ولا وقت رائے میز لوال بچے شاہ ترے گولے تو ہویا سرنگی دا ہوشی دا غلیر دے ستا گلیفی دا لیر تا دخپلا ورے را سکلا چیرے لوڑا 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 چیرے سکتا تایشی چیرے سپیمور دے دے مسیک روکو یہ سب لا اور اس چاروں پہ پنج سا ابھی میں دیر حکیم تا میرے واسطہ ہاں حکیم خو چلو صحیح دو خو دے تا ڈاکٹر اپریشن نکلا دا اے تے اپریشن نکلا دا کلا ہے اتاری کلا دا اس تا وہ تو نو رے ذکر سی اس میں ڈاکٹر تا ایس بی ایس وی جے کلا وے کا یہ اپریشن اپریشن خو دو دن تا گوشتیا خو سمیر دلے پیسے دارا او دن تا دغه او دن تا گوشتیا اس لکا سا طریقہ نشتا تھا سیم را سا پیسے نے سا ویلی دی کنا اے ویلی نے ویل خو اس میش طریقہ نشتے پیسے نا خو آگا سیاد کارڈ بندے میں پاتا اندو کڑی ہے نا خو میش تلائیں اس چیرے میں پڑی ہے سرنگی اے دیشا ناختی نشتا کلا
ایدے شناختی یا ندا جوڑا نا دو مر نہ وڑا دو خاص ہے کو وڑا اورا دو لے چھا اس بے دیتا بس تکلیف وچ دو لگا ہم ہا درد مرد ہوئے پرسی درد ہوئے پرسی او دے مرا بیچانا پیسے او نہ بے درد لستن ہوتا ہوا دو خون نشی جگ دائی گلی تو بندے چکلا درد در بندے ارسی سر سرنگے درد وی صدر بندے کی خوجے ناس میں غون خوجے جی ہوں شاہ بس سایشلا شاہ ممکا اس لکا تو خدای بچیو نیا ندی دیر او دا کا لیر دے دو ہوتی ہے او دا کیر ولا دے دو دگا سن نے دگا لیر تا لیر کا پائی ولی تے سر تی دا کا غبی ادی تک پلے ہو گورا تینے نمول امرجنسی کا غدوائی پسا چلو لیر تا خو خفائے خوئے تو اخ پلے لا جیارا وندا سے دورائی در موندے وی کرا یارا خو بس اے مولا گئے لا جا چک سک چا تک خاص ور کن سک نی بند خوش کو نا زڑو خوش اول خو بیل لیکن ال کچرے ڈاکٹر مکٹر تا ویر سے نویر سے دوری تا بدلائی کا غا خورے سرنگے پدے دوری موری کلا کلا لوٹ رو میں تا بدل کو آخری زل کلا تلائے ڈاکٹر تا آخری زل لاغا اس پیسا ہوتا تلاؤں پارش کولا پارش کولا میں دامن ستریت تا تلاؤں ستریت تا تلاوے وہ اس بیا سابو بلا اور ستریت تا راؤن دا سابو وینا آغا دوری زل اگیائیم خورو ہے آغا دوری دو خورو نا بے تو تا اسو بلی ویچے پدا کول شے بے بیا اکلا گوشتا بے بیا بیا موتا ویچے تا دا دوری جوری ساتا کا تو بند بیا دیر تک لی پتر بے تا موتا بیا سا دے ریڈی ریڈنگ اسپاتال پر پیسر ہو خو مو اس واسی لاشتانا چے زبیا ویلے چے تکلیف خو موتا جوڑ شی خو مو واسی لاشتانا پیسا غور چے زبیر شم بیا نہیں نہیں سا دادوی دوویا نہیں نہیں دادوی پراتے دی آنم بس بس تا سملا سملا خیر دا شاہ بیدا این دادوی گدی ملی دی بی آغا ترو رو یہ ڈبائی پہ سلیر سلیر سا والا شاہ سیکت مائی دے دی سیکت کل میں دی شاہ دا کیر دے اجی گلا خپل لا اے دا کیر مخپل لا اوتا گورا چے در بند او دا غیتا زی گورن کنا دا غیتا مو ور خیال شو او دا غینا می پاتا اکڑلا چے کیر دے خپل لا کپردائی دا نای نا دا غیتا دا ایسی ریلی وات منسٹر بندر رنگ دے شاہ